الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا سەييىد مۇھەممەد ئەلەۋى ئەل مالىكى رەھىمەھۇللا يازغان ئەل قاۋائىدۇل ئەساسىيە فى ئۇلۇمىل قۇرئان دېگەن بۇنىڭ كىتابچىنىڭكى ئادابۇل قۇرئان دېگەن بابىدا كېتىۋاتىمىز. بۇ ئادابۇل قۇرئاننىڭ ئۈچىنچى دەرسى بۈگۈنكى. مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، ويسن الترتيل في قراءة القرآن. قۇرئان كەرىمنى ئوقۇشتا تەرتىل بىلەن ئوقۇش سۈننەت بولىدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئان كەرىمدە دېدىكى، ورتل القرآن ترتيلا. سەن قۇرئاننى ئىنتايىن ئۆلچەملىك شەكىلدە تەرتىل بىلەن ئوقۇغىن دەيدۇ. وروى أبو داود، ئەبۇ داۋۇد ۋە ئۇندىن باشقا مۇھەددىسلەر ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغانكى، أنها نعتت. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىرائىتىنى سۈپەتلەپ بەرگەن ئىدى. نېمە دەپ؟ قراءة مفسرة. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىرائىتى بولسا قىرائە مۇفەسسىرە ئىدى. يەنى ھەر بىر كەلىمە، كەلىمە، سۆزمۇ سۆز تەپسىر قىلغىلى بولاتتى. مەنىسىنى تەپسىر قىلىپ چۈشەنگىلى بولىدىغان حرفا حرفا. ھەرپمۇ ھەرپ ئىدى. ئاندا أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله دەپ ئوقۇمايتتى. أعوذ بالله من الشيطان الرجيم دەپ، ھەر بىر سۆزلەر بىرسى بىرسى كىرىپ كەتمىگەن، ئۇلىشىپ كەتمىگەن، تىقىلىپ كەتمىگەن، ئۈزۈپ ئۈزۈپ ئوقۇيتتى دەيدۇ. وفي البخاري، ئىمام بۇخارىينىڭ رىۋايىتىدە كەلگەنكى، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، أنه سئل عن قراءة رسول الله. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىرائىتى ھەققىدە سوئال قىلىندى. فقال، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: كانت مدا. مەد ئىدى دەيدۇ. يەنى رەسۇلۇللانىڭ قىرائىتى سوزۇش ئىدى. يەنى رەسۇلۇللا قىرائىتىنى سوزۇپ، سوزۇپ ئوقۇيتتى. ثم قرأ، ئاندىن كېيىن ئوقۇدى. بسم الله الرحمن الرحيم نى ئوقۇدى. يمد، ئاللاھنى سوزىدۇ ۋە ئەر-راھماننى سوزىدۇ ۋە ئەر-رەھىمنى سوزىدۇ. ھەممىسىنى سوزۇپ، يەنى، بسم الله الرحمن الرحيم دەپ، مەسىلەن، ئەلىف مەد، يا مەد دېگەن مۇشۇ مەدلەرنى ھەممىنى سوزۇپ ئوقۇپ بەردى. وفي الصحيحين، سەھىھ مۇسلىم ۋە سەھىھ بۇخارىي رىۋايەت قىلغان ھەدىستە كەلگەنكى، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت، أن رجلا قال له، بىر ئادەم ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇغا مۇنداق دېدى: إني أقرأ المفصل في ركعة واحدة. مەن مۇفەسسەلنى بىر رەكەتتە ئوقۇيمەن. مەن مۇفەسسەلنى بىر رەكەتتە ئوقۇيمەن دەيدۇ. مۇفەسسەل دېگەن گەپ ئەمدى، مەسىلەن، قۇرئانى كەرىمنى نەچچە خىل پەسىلگە بۆلگەن بۇ ساھابىلەر، مەسىلەن. بىزدە قىسار مۇفەسسەل، تىۋال مۇفەسسەل، ئەۋسات مۇفەسسەل دەپ ئۈچكە بۆلىمىز. لېكىن ئەمدى بۇ يەردىكى مۇفەسسەل دېگەندىن، مەسىلەنگە، قۇرئانى كەرىمنى، مەسىلەن، يەتتىگە بۆلگەن بولسا، يەتتىگە. يەتتە بۆلەكنىڭ بىر بۆلىكى دېمەكچى، مەسىلەن. بەزى تۆتكە بۆلگەنلەر تۆتنىڭ بىر بۆلىكى دېمەكچى. شۇنداقمۇ؟ تۆتكە بۆلگەنلەر بار، بىر بۆلىكى، تۆتنىڭ بىر بۆلىكى. يەتتىگە بۆلگەنلەرچۇ، يەتتىنىڭ بىر، ئۇسبۇ دەپ قويدى ئۇنى. ئەمدى بىزدە ھەنەپىي مەزھىپىدە مۇفەسسەل دېگەن نەگىچە دېسەڭلار، سۈرە ھۇجۇراتتىن تارتىپ، سۈرە ناسقىچە نېمە ئاتىلىدۇ؟ مۇفەسسەل. ئەمما تىۋال مۇفەسسەل سۈرە ھۇجۇراتتىن ۋەسسەمائى زاتىل بۇرۇجغىچە. ئەۋسات مۇفەسسەل ۋەسسەمائى زاتىل بۇرۇجدىن ئىقرا بىسمىگىچە. قىسار مۇفەسسەل ئىزا زۇلزىلەتتىن ۋەنناسقىچە. مۇشۇنداق ئاتىلىدۇ، مۇفەسسەل دەپ ئاتىلىدۇ. ئەمما مۇ يەردىكى مۇفەسسەل دېمەكچى، ئۇنى دېمەكچى ئەمەس ئەمدى بۇلار. مۇفەسسەلدىن، يەنى قۇرئانى كەرىمنىڭ، مەسىلەن، تۆتتىن بىر قىسمىنى ياكى يەتتىدىن بىر قىسمىنى، مەسىلەن، ئوقۇۋەتمەكچى. ئۇنداق دېمەكچى ئەمدى. بىر رەكەتتە بىر مۇفەسسەلنى ئوقۇيمەن دېدى. فقال، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، هزا كهز الشعر. يەنى ھەززەن دېگەن مەدى مەفئۇل مۇتلەق، مەسدەر. يەنى مەدى فېئىلدىن بىرسى مەھزۇف، چۈشەندىڭمۇ؟ يەنى قرأتها، قرأتها هزا كهز الشعر دېگەن بولدى. سەن بۇ قۇرئاننى خۇددى شېئىرنى شارقىرىتىپ ئوقۇغاندەك، شېئىرنى تېز، ھەززە دېگەن گەپ، يەنى سۈرئەتۇل قىرائە. تېز ئوقۇش دېگەن گەپ. خۇددى شېئىرنى تېز ئوقۇغاندەك، تېز ئوقۇۋېتىپسەن، شارقىرىتىپ، شارقىرىتىش دېگەن گەپ. شارقىرىتىپ ئوقۇپ بەردى. شارقىرىتىپ ئوقۇپ بەردى دېگەن گەپ بار. يەنى ناھايىتى تېز ئوقۇپ بەردى دېگەن گەپ. خۇددى شېئىر ئوقۇغاندەك، ئادەتتىكى بىر ئىنساننىڭ سۆزىنى ئوقۇغاندەك شارقىرىتىپ تېز ئوقۇۋېتىپسەن. إن قوما يقرؤون القرآن. شۈبھىسىزكى، بىر تائىپە قەۋم قۇرئاننى ئوقۇيدۇ، لا يجاوز تراقيهم. ئۇلارنىڭ ھەلقۇمى، تەراقى، چەمبەر سۆڭىكىدىن ئۆتمەيدىغان، ھەلقۇمىدىن ئۆتمەيدۇ. قۇرئان مۇشۇ يەردىن كاللىدىن چىقىپ كېتىدۇ، ھېچ قەلبىگە كىرمەيدۇ، قەلبىدە يوق. ولكن إذا وقع في القلب، ئەمما قۇرئان كەرىم قەلبكە چۈشسە، فرسخ فيه، قەلبتە مۇستەھكەم ئورناشسا، نفع، مەنپەئەت قىلىدۇ. قۇرئان كەرىمنى ۋاق ۋاق ئوقۇغان بىلەن ھېساب ئەمەس، قەلبكە چۈشكەندە، ئۇنىڭ كەينىدىن يەنە تەپەككۇر قىلغاندا، تەدەببۇر قىلغاندا، ئۇنىڭ كەينىدىن مەنپەئەت قىلىدۇ، بولمىسا مەنپەئەت قىلمايدۇ، دېدى. وأخرج الآجري، ئىمام ئاجۇرى في حملة القرآن دېگەن كىتابىدا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ چىقارغانكى، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: لا تنثروه ياكى لا تنثروه، نثر ينثر، لا تنثروه نثر الدقل. قۇرئان كەرىمنى خۇددى دەقەل دېگەن خورمىنىڭكى پۈچەك، ناچار خورما. خورمىنىڭ مۇنداق ئارىسى ئىللاپ چىقىپ قالغاندا ئېتىۋېتىدىغان. يەنى ناچار خورمىلارنى چېچىۋەتكەندەك چېچىۋەتمەڭلار، تاشلىۋەتمەڭلار. يەنى دېمەكچى بولغىنى، ئانداق ئېتىبارسىز قارىماڭلار قۇرئان كەرىمگە. ناچار خورما كەلسە ئادەم مۇنداق مۇنداق قاراپ ئولتۇرماي ئېتىۋېتىدىغۇ. يەنى دېمەكچى بولغىنى، خۇددى ناچار خورمىغا ئېتىبار بەرمەي ئېتىۋەتكەندەك، تاشلىۋەتكەندەك قۇرئان كەرىمنى تاشلىۋەتمەڭلار. يەنى ئېتىبار بىلەن قۇرئان كەرىمنىڭ ئايەتلىرىگە كۆڭلۈڭلارنى بېرىپ ئوقۇڭلار، ئەقلىڭلارنى بېرىپ ئوقۇڭلار. ولا تهذوه هذ الشعر. قۇرئان كەرىمنى شېئىر دېكلاماتسىيە قىلغاندەك، شېئىرنى شارقىرىتىپ ئوقۇغاندەك، شېئىر ئوقۇغاندەك ئانداق تېز ئوقۇۋەتمەڭلار. قفوا عند عجائبه. قۇرئان كەرىمنىڭ ئاجايىباتلىرىنىڭ قېشىدا تۇرۇڭلار، توختاپ تۇرۇڭلار. قۇرئان كەرىمدە ئاجايىپ قىسسىلەر، ئاجايىپ غەرايىپ سۆزلەر بېرىلسە، توختاپ ئۇنى قايتا قايتىلاپ مەنىسىگە پىكىر، تەپەككۇر قىلىڭلار. وحركوا به القلوب. قۇرئان كەرىمنىڭ ئاجايىپ غارايىباتلىرى بىلەن قەلبلىرىڭلارنى ھەرىكەتلەندۈرۈڭلار قۇرئان كەرىم بىلەن. ولا يكون، ھەرگىزمۇ سىلەرنىڭ بىرىڭلارنىڭ غېمى سۈرىنىڭ ئاخىرىسى بولۇپ قالمىسۇن. يەنى يېتىك نېمە، يېتىك ئوقۇغاندا نېمە ئۈچۈن ئوقۇيدۇ؟ مانچە پارە ئوقۇپ بولدۇم، بەش پارە ئوقۇپ بولدۇم، 10 پارە ئوقۇپ بولدۇم دېگەن ئوقۇيدۇ. 10 پارە، بۇ ئىشلار كىمنىڭ ئىچىدە؟ قارىلارنىڭ ئىچىدە كۆپ بولىدۇ. بۇ ئىشنى بۇلارمۇ قارىلار كۆپ قىلىدۇ. يېتىك يېتىك ئوقۇپ بولسام، مانچە پارە ئوقۇپ بولغان بولسام دەپ. سىلەر، پەيغەمبەر نېمە دەۋاتىدۇ؟ يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ، سىلەرنىڭ غېمىڭلار سۈرىنىڭ ئاخىرىسى بولمىسۇن. يەنى قانچە مەيلى، قانچە ئاز ئوقۇساڭلار مەيلى. كامىل ئوقۇڭلار، تەجۋىد بىلەن، تەرتىل بىلەن، ئالدىرىماي، ئۇزۇنراق سوزۇپ، ئۈزۈپ، ئۈزۈپ، مەنالىرىنى پىكىر، تەپەككۇر قىلىپ ئوقۇڭلار دەۋاتىدۇ. نېمىشقا بۇ يەردە توختىماي ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ گېپى چىقىدۇ دېسەڭلار؟ چۈنكى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللانىڭكى ساھابىلەرنىڭ ئىچىدىكى ئەڭ قۇرئانغا ئالىم ساھابە. چۈشەندىڭلارمۇ؟ قۇرئان بىلىمىگە، ئۇلۇمۇل قۇرئانغا ئەڭ ئالىم ساھابە كىم؟ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ ۋە ئەرضا. چۈنكى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ بىزنىڭ مەزھىپىمىزنىڭكى باش پېشۋاسى. ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە كىمدىن ئالغان فىقىنى؟ ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە كىمدىن ئالغان فىقىنى؟ ھەمماد ئىبنى ئەبى سۇلايماندىن ئالغان. ھەمماد ئىبنى ئەبى سۇلايمان كىمدىن ئالغان؟ ئىبراھىم نەخەئىدىن ئالغان. ئىبراھىم نەخەئى كىمدىن ئالغان؟ ئەلقەمە. ئەلقەمە نەخەئىدىن ئالغان. ئەلقەمە كىمدىن ئالغان؟ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن ئالغان فىقىنى. چۈشەندىڭلارمۇ؟ چۈنكى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ ئاخىرقى ئۆمرىدە كۇفەدە ياشىغان، كۇفەدە. مۇشۇنى بىز نېمە قىلىۋالساڭلار، سىز بىر مەزھەپتىكى ئادەم ئۆزىنىڭ مەزھىپىنىڭ سىلسىلىسىنى بىلىشى كېرەك، رەسۇلۇللاغا ئۇلاشقان. قال في شرح المهذب، شەرھىل مۇھەززەبتە دېدىكى، واتفقوا على كراهة الإفراط في الإسراع. قۇرئان كەرىمنى ھەددىدىن زىيادە تېز ئوقۇۋېتىشنىڭ مەكرۇھ ئىكەنلىكىدە ھەممە ئالىملار بىرلىككە كەلدى. قالوا، دېدىلەركى، وقراءة جزء بترتيل أفضل من قراءة جزئين في قدر ذلك الزمن بلا ترتيل. يەنى تەرتىل بىلەن بىر جۈزئ، بىر پارە قۇرئان ئوقۇش، تەرتىلسىز ئاشۇ زاماندا، ئاشۇ مىقداردا ئىككى پارە قۇرئان ئوقۇغاندىن ئەۋزەلرەكتۇر، دېدى. قالوا، دېدىلەركى، واستحباب الترتيل للتدبر. تەرتىلنىڭ ئىستىھبابلىقى، مۇستەھەب ئىكەنلىكى تەدەببۇر قىلىش، ئويلىنىپ ئوقۇش ئۈچۈندۇر. نېمىشقا؟ ولأنه، چۈنكى قۇرئان كەرىمنى تەدەببۇر قىلىپ، ئويلىنىپ ئوقۇش، تەپەككۇر قىلىپ ئوقۇش أقرب إلى الإجلال والتوقير، قۇرئان كەرىمنى ئۇلۇغلاشقا ۋە ھۆرمەتلەشكە يېقىنراقتۇر. وأشد تأثيرا في القلب، قەلبتە تەسىر بېرىش جەھەتتە كۈچلۈكرەك، قاتتىقراقتۇر. بەكرەك تەسىر بېرىدۇ قەلبكە. ۋە ئىختىلاپ، واختلف، ئىختىلاپ قىلىندىكى، هل الأفضل الترتيل وقلة القراءة؟ تەرتىل بىلەن ئوقۇپ ئاز قىرائەت قىلىش ئەۋزەلمۇ ياكى تېز ئوقۇپ كۆپ قىرائەت قىلىش ئەۋزەلمۇ دېگەن ئىختىلاپ قىلىندى. وأحسن بعض أئمتنا، بىزنىڭ ئىماملىرىمىزنىڭ بەزىسى ناھايىتى ياخشى سۆزلىگەن. فقال، مۇنداق دېگەن: إن ثواب قراءة الترتيل أجل قدرا. شۈبھىسىزكى، قىرائەتنىڭكى، تەرتىل بىلەن ئوقۇغان قىرائەتنىڭكى ساۋابى قەدىر جەھەتتە، مىقدار جەھەتتە ئەجەل، كۆپرەك ۋە ئۇلۇغراق. وثواب الكثرة أكثر عددا. كۆپ ئوقۇغاننىڭ ساۋابىچۇ دېسە، سان جەھەتتە كۆپرەك. تەرتىل بىلەن، تەدەببۇر بىلەن ئوقۇغاننىڭ قىرائىتىنىڭ ئاز بولسىمۇ ۋەزنى ئېغىر. ساۋابى نېمە؟ بىر ساۋاب بولسىمۇ ئىنتايىن يوغان، ئۇھۇد تېغىدەك كاتتا ساۋاب بولىدۇ. يېتىك-يېتىك ئۇششاق قىلىپ ئوقۇغانغىچۇ ھەر بىر ھەرپكە 10 ساۋاب بولىدۇ، لېكىن ساۋابىنىڭكى مىقدارى ئاز. مىقدارى ئاز، لېكىن سانى كۆپ. نېمىشقا؟ لأن بكل حرف عشر حسنات. چۈنكى ھەر بىر ھەرپنىڭكى ئورنىغا تېز ئوقۇسۇن، ئاستا ئوقۇسۇن، 10 ھەرپ بېرىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن تېز ئوقۇسىمۇ 10 ساۋاب ھەر بىر ھەرپكە، ئەمما ئاستا ئوقۇپ، تەجۋىد، تەرتىل بىلەن ئوقۇغان، تەدەببۇر بىلەن ئوقۇغانغىچۇ دېسە، ھەر بىر ھەرپنىڭكى مىقدار، ساۋابنىڭ مىقدارى زىيادە بولىدۇ. ئىنتايىن ياخشى شۇ كالام بولىدۇ، ماشائاللا. وفي البرهان، ئىمام زەركەشى يازغان بۇرھان ناملىق، ئەل بۇرھان دېگەن ئىنتايىن مەشھۇر كىتاب ئەمدى. مۇشۇ بۇرھان ناملىق كىتابتا دېگەنكى، كمال الترتيل تفخيم ألفاظه. قۇرئان كەرىمنى تەرتىل بىلەن ئوقۇشنىڭ كامالى دېگەن ئەڭ مۇكەممەل تەرىپى تفخيم الألفاظ، قۇرئان كەرىمنىڭ لەپزىلىرىنى چوڭ-چوڭ ئېلىش. يەنى كىچىك ئالماي، ئاغزىمىز يوغان ئېچىپ ئوقۇش. يەنى اهدنا الصراط المستقيم، اهدنا الصراط المستقيم. ولا الضالين، ولا الضالين. چوڭ-چوڭ ئېلىپ ھەرپلەرنى. ئاغزىنى ئوبدان ئېچىپ چىقىرىپ ئوقۇش. والإبانة عن حروف، قۇرئان كەرىمنىڭ ھەرپلىرىنى بايان قىلىش. ئوچۇق ئاشكارا. ئاغزىنى دىماغدا ئوقۇماي، ئاغزىدىن چىقىرىپ ئوچۇق-ئوچۇق ئوقۇش. وألا يدغم حرفا، وألا يدغم حرف في حرف. بىر ھەرپ يەنە بىر ھەرپنىڭ ئىچىگە كىرگۈزۈۋېتىلمەسلىكى. مەسىلەن، ھەرپلەرنى بىر-بىرسىگە قېتىپ قوشۇپ ئوقۇماي، ھەممىسىنى ئوچۇق ئايرىپ چىقىرىپ، لەپزلەرنى ئايرىپ چىقىرىپ ئوقۇش دېگەن گەپ. وقيل، ئېيتىلىشىچە، هذا أقله، بۇ دېگەن تەرتىلنىڭ ئەڭ تۆۋەن تەرىپى بۇ، ئەڭ ئاز تەرىپى. وأكمله، تەرتىلنىڭ ئەڭ يۇقىرى تەرىپى بولسا، أن يقرأه على منازله. قۇرئان كەرىمنى ئۆزىنىڭكى مەنزىللىرىگە، دەرىجىسى بويىچە ئوقۇش. دەرىجىسى بويىچە ئوقۇش قانداق ئوقۇش دېسە، فإن قرأ تهديدا، ئەگەر بىر تەھدىد سۈرىسىنى ئوقۇسا، لفظ به لفظ المتهدد. خۇددى تەھدىد سالغۇچىنىڭ لەپزىدەك سۆزلەش. مەسىلەن، خذوه فغلوه ثم الجحيم صلوه. أو تعظيما، ياكى تەزىم ئايەت كەلسە، لفظ به على التعظيم. تەزىم ئاساسى بويىچە سۆزلەيدۇ. مەسىلەن، سبح اسم ربك الأعلى. مەسىلەن، ئەئلا دەپ. تەزىم بىلەن. وتسن القراءة بالتدبر والتفهم. ئەمدى تەدەببۇر بىلەن ۋە تەپەھھۇم بىلەن قىرائەت قىلىش سۈننەت. فهو المقصود الأعظم. ھەم قۇرئان كەرىمنى تەدەببۇر بىلەن، تەپەھھۇم بىلەن، چۈشىنىش بىلەن قىرائەت قىلىش دېگەن ئەڭ چوڭ مەقسەت. والمطلوب الأهم، ئەڭ مۇھىم بولغان تەلەپتۇر. وبه تنشرح الصدور. قۇرئان كەرىمنى تەدەببۇر قىلىش بىلەن دىللار ئېچىلىدۇ. وتستنير القلوب. قەلبلەر نۇرلىنىدۇ. ئاللا تائالا دېدىكى قۇرئان كەرىمدە، أعوذ بالله من الشيطان الرجيم. كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته. بۇ شۇنداق بىر كىتابتۇركى، بىز ئۇ قۇرئان كىتابنى سىزگە، بۇ چۈشۈرۈپ بەرگەن بۇ كىتاب بىر مۇبارەك بىر كىتابتۇركى، بۇ كىتابنى نېمە دەپ چۈشۈردۇق سىزگە؟ بۇ كىتابنىڭ ئايەتلىرىنى تەدەببۇر قىلسۇن، بۇ ئايەتلەر ھەققىدە ئويلانسۇن، پىكىر تەپەككۇر يۈرگۈزسۇن دەپ نازىل قىلدۇق دەيدۇ ئاللا تائالا. ۋە دېدىكى، أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. ئۇلار قۇرئان كەرىمنى تەدەببۇر قىلىپ ئويلانمامدۇ؟ نېمىشقا ئويلانمايدۇ؟ يا ئۇلارنىڭ قەلبلىرىگە قۇلۇپ سېلىنىپ قالغانمۇ؟ دەۋاتىدۇ. مۇشۇ ئايەتلەرنىڭ ھەممىسى قۇرئان كەرىمنى تەدەببۇر قىلىشنىڭ ئىنتايىن يۇقىرى ئىكەنلىكىنى سۆزلەۋاتىدۇ. وصفة ذلك، ئەمدى قۇرئان كەرىمنى قانداق تەدەببۇر قىلىمىز دېسە، أن يشغل قلبه، ئۆزىنىڭ قەلبىنى بالتفكر، قۇرئان كەرىمنى تەپەككۇر قىلىش بىلەن مەشغۇل قىلىدۇ. في معنى ما يلفظ به. يەنى قۇرئان كەرىمدىكى سۆزلەپ بەرگەن مەنانىڭكى، يەنى ئۆزى سۆزلەۋاتقان ئايەتلەرنىڭ مەنىسى ھەققىدە پىكىر تەپەككۇر قىلىش بىلەن قەلبىنى مەشغۇل قىلىدۇ. فيعرف معنى كل آية، ھەر بىر ئايەتنىڭ مەنىسىنى بىلىدۇ. ويتأمل الأوامر والنواهي، قۇرئان كەرىمنىڭ ئەمر بۇيرۇقلىرىغا ۋە چەكلىمىلىرىنى تەئەممۇل قىلىپ ئويلىنىدۇ. ويعتقد قبول ذلك، ئۇنىڭ ھەممىسىنى قوبۇل قىلىدىغانلىقىنى ئېتىقاد قىلىدۇ. فإن كان، ئەگەر، مما قصر عنه، ئەگەر ئۆزى كەمچىلىك ئۆتكەزگەن، كەمچىلىك سادىر قىلغان بولسا، فيما مضى، ئۆتمۈشتە، ئۇنىڭدىن ئۆزرە ئېيتىدۇ ۋە ئاللا تائالاغا ئىستىغپار ئېيتىدۇ. وإذا مر بآيات الرحمة، ئەگەر رەھمەت ئايىتى ئۆتسە، استبشر، ئۇنى خوش خەۋەر ئالىدۇ، خوش بېشارەت ئالىدۇ ۋە ئاللا تائالادىن تىلەيدۇ. أو عذاب، ئەگەر ئازاب ئايىتى ئۆتسە، أشفق دېگەن قورقىدۇ ۋە تعوذ، ئاللادىن پاناھلىق تىلەيدۇ. أو تنزيه، ياكى تەنزىھ ئايىتىگە ئۆتسە، ئاللا تائالانى ئەيىب نۇقساندىن پاكلايدۇ، ئاللا تائالانى ئۇلۇغلايدۇ. أو دعاء، ياكى بىر دۇئا ئايىتىگە ئۆتسە، ئاللا تائالاغا زار تەزەررۇ قىلىپ يېلىنىپ، ئاللا تائالاغا يالۋۇرىدۇ ۋە تەلەپ، ئاللا تائالادىن تىلەيدۇ. ئىمام مۇسلىم ھۇزەيفە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ چىقارغان ھەدىستە دېدىكى، صليت، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ناماز ئوقۇدۇم. ذات ليلة، بىر كېچىسى. فافتتح البقرة فقرأها. رەسۇلۇللا سۈرە بەقەرىنى ئوقۇپ باشلىدى. فقرأ، سۈرە بەقەرىنى ئوقۇپ بولدى. ثم النساء، ئاندىن كېيىن سۈرە نىسانى باشلىدى. فقرأها. سۈرە نىسانى ئوقۇپ بولدى. ثم آل عمران، ئاندىن كېيىن سۈرە ئالى ئىمراننى باشلىدى، فقرأها، ئۇنىمۇ ئوقۇپ بولدى. يقرأ مترسلا. ھەر بىرىنى سوزۇپ ئوقۇيدۇ، ئالدىرىماي سوزۇپ ئوقۇيدۇ. إذا مر بآية، ئەگەر بۇ ئايەت تەسبىھ بار ئايەتكە ئۆتسە، سبح اسم ربك الأعلى دېگەندەك تەسبىھ بار ئايەتكە ئۆتسە، سبح، تەسبىھ ئېيتاتتى. وإذا مر بسؤال، ئەگەر سوئال، ئاللا تائالادىن سوئال بار، ربنا آتنا في الدنيا حسنة دېگەندەك سوئال ئايىتى ئۆتسە، ئاللا تائالادىن سورايتتى. وإذا مر بتعوذ، ئەگەر تەئەۋۋۇز، پاناھلىق تىلەيدىغان ئايەتلەرگە ئۆتسە، أعوذ بالله من الشيطان الرجيم دەپ نېمە، پاناھلىق تىلەيتتى. رەسۇلۇللا مۇشۇنداق ئوقۇيتتى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇ سورايدىغان ئىشلار ھەممىسى كېچە نامىزىدىكى، ھە؟ كېچە نامىزىدىكى. ئەمما پەرز نامازدا ئانداق سورىغىلى بولمايدۇ. پەرز نامازدا چۈشۈپ تۇرۇش كېرەك. ئەمما نەپلى نامازلاردا كېچىدە تىلاۋەت قىلغاندا، يالغۇز تىلاۋەت قىلغاندا، نامازنىڭ سىرتىدا تىلاۋەت قىلغان چاغدا مۇشۇنداق ئويلىنىپ، تىلەپ ئوقۇش كېرەك. لېكىن پەرز نامازدا ئوقۇيدىغان چاغدا تىلىگە ئۆتسەڭ ناماز بۇزۇلىدۇ. پەرز نامازغا كەلمەيدۇ بۇنىڭ ھۆكمى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.